نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. قال النبي صلى الله عليه وسلم: من أحيا سنتي فقد أحبني، من أحبني كان معي في الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم الأنبياء وأنتم خاتم الأمم. وقال النبي صلى الله عليه وسلم: لو كان موسى حيا لما وسعه إلا اتباعي. सब साथी दिल जे मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन नबील उम्मी व आलिहि व बारिक व सल्लिम अदद कुल्लि मालूम लक दाइमन अबदा। मुसलमान भाइरो, अॼु तव्हां सां सीरत नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जे जलसे में हाज़िर थिया आहियूं। रब जे दर दुआ आहे त रब करीम तव्हां असांजी इन हाज़िरी खे क़बूल फरमाए ऐं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सां उहा निस्बत, उहो ताल्लुक़ अता फरमाए जेको ताल्लुक़ सहाबा इकराम ऐं अल्लाह जे नेक साले ॿान्हनि जो हो। क़ुर पाक जी जेका आयत अव्हां जी ख़िदमत में पढ़ी वई, इन आयत जो शान नुज़ूल आहे। हुज़ूर अनवर सल्लल्लाहु अलैहि वसल्लम जन हज़रत ज़ैद बिन हारिस रज़ियल्लाहु अन्हु सहाबी आहे, उनखे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन पुट करे पालियो। हालांकि हज़रत हारिस जो पुट आहे, हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जो पुटड़ो त न हो। ईअं मुआशिरे में, बिरादरी में तव्हां असां वटि बि आहे, जंहिं इंसान खे औलाद न थींदी आहे त कंहिं खां बख़्शीश पुट वठंदो आहे, का धीअ वठंदो आहे, पोइ उनखे पुट करे पालींदो आहे। त हुज़ूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन हज़रत ज़ैद बिन हारिस रज़ियल्लाहु अन्हु खे पुट करे पालियो। इन ज़ैद जो निकाह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन पंहिंजी पुफोट बीबी ज़ैनब रज़ियल्लाहु अन्हु सां निकाह करायो। लेकिन अॻिते हली घर जा के हालात अहिड़ा थिया जो घर न हली सघियो, पाण में का अणबण थी पई। हज़रत ज़ैद रज़ियल्लाहु अन्हु जन तलाक ॾिनी। रब जे तरफ़ां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन खे हुकुम थियो त तव्हां जंहिंखे पुट करे बणायो हो, हक़ीक़ी तव्हांजो पुट नाहे, تنهن جي ڪري دنيا جي اندر ماڻهو رسم ۽ رواج کي وڏي اهميت ڏيندا آهن. عرب جي اندر به اها رسم اهي ته جيڪو پٽ ڪري پاليندو پيو پاليو ويندو آهي ان ۾ ملڪت جو حصو هوندو آهي حالانڪ ملڪت جو حصو ناهي. جنهن کي پٽ ڪري پاليو ويندو آهي ان جي گهر واري جيڪا ٿيندي نونهن هي انسان ان سان رشتو ۽ نڪاح نه ڪندو آهي عام حقيقي پٽ جي گهر واري نونهن وانگر سمجهندو آهي. رب سائين فرمائي ٿو ائين ناهي. تنهن جي ڪري محبوب مصطفيٰ اوهان حضرت زيد رضي الله عنه جي گهر واري بي بي زينب رضي الله عنها جيڪا اوهان جي رشتي ۾ پڦوٽ ٿي ٿئي توهان ان سان رشتو ڪيو نڪاح ڪيو. رب سائين کي اها رسم ختم ڪرائڻي هئي. حضرت زيد بن حارث کي حضور صلي الله عليه وسلم پٽ ڪري ڇو پاليو؟ عرب جي اندر جنگيون لڳنديون هيون ته انهن جنگين ۾ جيڪو ٻارڙو دشمن جو هٿ ايندو هو ته ان کي غلام ۽ قيد ڪندا ها. حضرت زيد رضي الله عنه ننڍپڻ ۾ ٻارائپ جي اڃا ننڍي عمر ۾ آهي ته هنن جي قبيلي جو ٻئي قبيلي سان پاڻ ۾ تنازعو جهڳڙو ٿي پيو جنگ لڳي پئي جنهن ۾ حضرت زيد رضي الله عنه جن کي انهن قيد ڪيو ننڍڙو ٻارڙو قيد ٿي پيو ته وري انهن وڪڻيو، غلام ٿي پيو. ائين وڪامبو وڪامبو بي بي خديجه رضي الله عنها جي رشتيدار ان کي خريد ڪيو. بي بي خديجه رضي الله عنها جن ان کي خريد ڪيو ان کان رشتيدار کان. جڏهن بي بي خديجه رضي الله عنها خريد ڪيو. ته هاڻي بي بي خديجه حضور پاڪ صلي الله عليه وسلم جي نڪاح ۾ آئي. نبي پاڪ صلي الله عليه وسلم جو نڪاح اما خديجة الڪبريٰ سان اهو ٽيون نڪاح هئا. پهريان ٻه نڪاح هئا. پهريون نڪاح هيو وري ان کان بعد وقت کان پوء تفريق ٿي وري ٻيو نڪاح ٿيو. پوء اهو مڙس فوت ٿيو. هاڻ ٽيون نڪاح اما خديجة الڪبريٰ جو نبي پاڪ صلي الله عليه وسلم سان ٿيو. حضرت زيد بن حارث ننڍڙو ٻارڙو اما خديجه سان گڏ هوندو هو ته اما خديجه رضي الله عنها اهو ٻارڙو زيد حضور صلي الله عليه وسلم کي بخشيش ڪيو. فرمايو توهان کي اسان بخشي ڏنوسين. حضرت زيد جو ابو ان جا رشتيدار ان تلاش ۾ هوندا ها ته ڪٿي اسان کي زيد ملي. ان جو ابو اکين مان لڙڪ هاري. عرب جا جاهل انسان ڪهڙا به گنهگار ها شرڪ هيو ليڪن بيت الله شريف سان محبت هين. الله جي گهر سان وڏي محبت هئي تنهن جي ڪري اهي بيت الله جو حج ڪندا ها. ته حارث پنهنجي رشتيدارن کي چيو، جڏهن توهان حج جي موقعو ٿئي ته توهان هليا وڃجو مڪي پاڪ، اتي حجاج ۾ ماڻهو ايندا آهن دور دراز علاقن کان، متان ڪٿي منهنجو پٽ توهان کي لڀي پئي، جي حضرت زيد رضي الله عنه جڏهن اوهان کي لڀجي ته پوء انهن کان پئسي ۾ خريد ڪجو. ته هنن جا رشتيدار حج جي موسم ۾ آيا، منيٰ جي جڳهه تي حضور صلي الله عليه وسلم حاجين سان گڏ هئا، نبي صلي الله عليه وسلم وٽ حضرت زيد ننڍڙو ٻارڙو هو. مهانڊن تي سڃاڻيا ته هي ان حارث جو پٽ آهي، وڃي انهن جي رشتيدارن کي، چاچي کي، انهن جي ڀائرن کي چيائون ته توهان جو ڇوڪرڙو اسان مڪي پاڪ ۾ ڏسي آيا آهيون. پڇائيندا پڇائيندا قريش وٽ آيا. قريشن چيو ته برابر توهان جي زيد جي نالي سان رشتيدار پيغمبر ڪريم صلي الله عليه وسلم وٽ آهي ٻارڙو. آخر حضور صلي الله عليه وسلم وٽ اچي پهتا. جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم وٽ اچي پهتا، انهن عرض ڪيو ته سائين اسان زيد جا وارث آهون، ننڍپڻ ۾ زيد ڪنهن جنگ ۾ دشمن ان کي اغوا ڪيو هو، پوء هنن کي قيد ڪري غلام بڻايو هئون. پوء زيد جي تلاش ۾ اسان جو ابو رهندو هو، تنهنجي ڪري اسان زيد جا ڀائر ۽ چاچا هون. حضرت زيد اسان ڏي اسان کي ملي. حضور پاڪ صلي الله عليه وسلم حضرت زيد کي فرمايو ته زيد تنهنجا اهي رشتيدار اصل اهي ٿي. تنهن جي ڪري هي تنهنجا ڀائر آهن، هي تنهنجو چاچو آهي، تون انهن ڏي هليو وڃ، تنهنجي وٺڻ ڪان آيا آهن. ته حضرت زيد رضي الله عنه اڃا بلوغت کي نه پهتو آ، سمجهدار ٻار آهي، پنهنجي رشتيدارن کي چئين ته مان توهان ڏي ڇا جي ڪان هلان؟ ان جي ڪري هلان ته توهان مون تي شفقت ڪيو، پيار جو، محبت جو نه، رشتو ته ان کان هوندو آ، توهان لانگاهه برادري جا مسلمان هو. جڏهن رشتا ٿيندا آهن، نڪاح ٿيندو آ ته نڪاح جو مقصد نفرتون ته نه هونديون آهن. نڪاح جو ته مقصد اهو آهي ته جاٿون نياڻي آئي رشتي ۾ ته هاڻي اهي گهر جا ڀاتي هن انهن کي عزت پيار شفقت سان ڏسجي. جيڪو ڄاٽرو بڻيو آهي ان ڄاٽري کي عزت نگاهه شفقت سان ڏسجي. نڪاح جو اهو ته مقصد ڪونهي ته جيڪو معاشري ۾ توهان اسان سمجهون ٿا سي اڳي ٿوري گهڻي محبت هئي نڪاح ٿيو هاڻي محبتون ختم. هاڻي ته ائين آهي نه. تنهنجي ڪري رشتي جو اصل ته مقصد شفقت، پيار، محبت، هڪ ٻئي سان همدردي آ. ته حضرت زيد رضي الله عنه فرمائڻ لڳو پنهنجي رشتيدارن کي ته توهان کان وڌيڪ شفقت، پيار ۽ محبت مون کي نبي پاڪ صلي الله عليه وسلم ڏين ٿا، تنهنجي ڪري مان محبوب مصطفيٰ کي نٿو ڇڏي سگهان. حضور پاڪ صلي الله عليه وسلم فرمايو، ننڍڙو آ، اسان ان کي مجبور ته نٿا ڪيون، ڀلي پنهنجي ننڍڙي کي وٺي وڃو ته حضرت زيد وڃڻ کان تيار نه ٿيو. حضرت زيد وڃڻ کان تيار نه ٿيو. جڏهن حضرت زيد نه ويو، هنن به ڏٺو ته هن زيد کي نبي پاڪ صلي الله عليه وسلم جي شفقت پيار گهڻو آهي ته اهي به اطمينان سان واپس هليا ويا. هاڻي جڏهن حضرت زيد حضور صلي الله عليه وسلم سان عقيدت محبت اهڙي رکي، نبي پاڪ صلي الله عليه وسلم جي شفقت جي ڪري پنهنجي رشتيدارن کي ڇڏي ڏنو ته حضور پاڪ صلي الله عليه وسلم حضرت زيد کي ڪلهي تي کڻي بيت الله جو طواف به پيا ڪرن ۽ مڪي وارن کي ٻڌائن پيا هي حضرت زيد مان محمد جو پٽ آهي. حضرت زيد مان محمد جو پٽ آهي. هاڻي مڪي ۾ مشهور ٿيو زيد بن محمد، زيد بن محمد، زيد بن محمد. جڏهن مڪي ۾ اهو مشهور ٿيو ته هاڻي حضور صلي الله عليه وسلم حضرت زيد کي پنهنجي پڦوٽ بي بي زينب رضي الله عنها سان نڪاح ڪرايو. جڏهن نڪاح ٿي پيو، اڳتي هلي گهر نه هلي سگهيو. حضرت زيد جڏهن پنهنجي گهر واري کي جواب ڏنو، طلاق ڏني. هاڻي بي بي زينب رضي الله عنها حضور صلي الله عليه وسلم جي پڦوٽ نڪاح کان آزاد ٿي ته رب جو حڪم ٿيو ته اي محبوب مصطفيٰ! ان زيد جنهن کي توهان پٽ ڪري بڻايو آ اهو تنهنجو نسبي پٽ ڪونهي ليڪن ان کي تون رشتو ڪرايو هو هاڻي ان عورت سان تون الله جو رسول نڪاح ڪر مان رب جو حڪم آ. حضور پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو ته زيد کي مان برابر پٽ ڪري پاليو آ ليڪن حضرت زيد منهنجو نسبي ته پٽ ڪونهي. ان تي حضرت زيد کي ڏک ٿيو صدمو ٿيو. ان ڏک ۽ صدمي کي دور ڪرڻ جي لاء رب احڪم الحاڪمين 1,24,000 ڪم و بيش صحابه اڪرام مان جنهن صحابي جو نالو قرآن شريف ۾ بيان ٿيل آ اهو حضرت زيد آهي. وقضا زيد الله سائين خود سورة احزاب ۾ حضرت زيد رضي الله عنه صحابي جو نالو بيان ڪيو آ 1,24,000 صحابه مان ڪنهن جو به نالو بيان ٿيل ناهي رب سائين قرآن شريف جي اندر حضرت زيد جو نالو آندو جڏهن توهان اسان مسلمان نماز ۾ قرآن شريف پڙهنداسين ته حضرت زيد جو به نالو ايندو اهو حضرت زيد جي ڏک ۽ صدمي کي دور ڪرڻ جي لاء اهو حضرت زيد رضي الله عنه هڪڙي جنگ آهي غزوه موته سن هجري اٺ ۾ لڳي حضور صلي الله عليه وسلم جن پنهنجو صحابي حضرت عمير بن حارث رضي الله عنه کي شام جي بادشاهه جي طرف شام جي بادشاهه جي طرف بصري جي بادشاهه جي طرف اتان جي رئيس ۽ اڳواڻ جي طرف موڪليو خط ڏيئي دنيا جو دستور هو ته جيڪو خط کڻي ايندو هو ان کي چئبو آهي سفير ان سفير جو احترام ڪبو هو ان کي قتل ان کي نقصان نه ڏبو هو. حضور صلي الله عليه وسلم وٽ به دنيا جي بادشاهن جا سفير اچن، نبي صلي الله عليه وسلم به انهن سان خنده پيشاني سان ايندا ها، تنهن جي ڪري بصري جي بادشاهه ان حضور پاڪ صلي الله عليه وسلم جي ان قاصد حضرت عمير بن حارث رضي الله عنه صحابيء کي شهيد ڪيو. جڏهن صحابي شهيد ٿي پيو، قاصد هو، ته حضور پاڪ صلي الله عليه وسلم کي صدمو ٿي پيو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جنهن اسان جي قاصد ۽ سفير کي قتل ڪيو آهي، دنيا جو دستور به ائين ڪونهي، مان الله جو نبي به ائين نٿو ڪيان ته هنن وڌ ۾ وڌ کڻي ان کي واپس ڪرندا، ان کي قتل ڇو ڪيائون، ماريو ڇو اٿئون؟ محبوب مصطفيٰ فرمايو، ان جي بدلي ۾ اسان موته جي جڳهه تي ان انهن سان جنگ لڙنداسين. هاڻي روم جو لشڪر آيو، سن هجري اٺ جي اندر ان لشڪر ۾ ٻه لک ڪافر هن، رومي انسان گهڻا هن ٻه لک، هيڏانهن حضور پاڪ صلي الله عليه وسلم صحابه ڪرام کي تيار ڪيو. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين 3000 آهن. هيڏانهن 3000 جو لشڪر هوڏانهن ٻه لک انسان. حضور پاڪ صلي الله عليه وسلم جڏهن صحابه جو جٿو موڪلين پيا فرمايون ته توهان جي لشڪر جو امير حضرت عبدالله بن رواحه رضي الله حضرت زيد بن حارثه توهان جي لشڪر جو امير جهنڊو اهو کڻندو جنگ جو. جي حضرت زيد بن حارث رضي الله عنه شهيد ٿي وڃي ته پوء ان غزوه موته جو جهنڊو کڻندو حضرت جعفر بن طياره، حضرت جعفر بن ابي طالب، حضرت علي رضي الله عنه جو برادر. جي حضرت جعفر رضي الله عنه شهيد ٿيو ته پوء جهنڊو کڻندو عبدالله بن رواحه رضي الله عنه. حضور صلي الله عليه وسلم اها ترتيب رکي، فرمايو جيڪڏهن اهو به شهيد ٿو ٿي وڃي ان جنگ ۾ پوء توهان مجاهد جيڪي پاڻ ۾ آهيو پوء جنهن کي توهان پنهنجو امير بڻايو اهو مان الله جي رسول جي طرفان به توهان جو امير آهيان. هاڻي صحابي سڳورا نڪتا جمادي الاول جو مهينو هو سن هجري اٺ جي اندر جڏهن هوڏانهن ٻه لک جو لشڪر آ هيڏانهن 3000 مٺي ڀر انسان. اڳتي هلي صحابه اڪرام ڏٺو، هوڏي ٻه لک هن، هيڏي اسان 3000 هون، ڪيئن جنگ لڙنداسين؟ هي ته سنئون سڌو شڪست آهي، هي ته خودڪشي جي مترادف آهي ته ڪجهه صحابه اڪرام ۾ اها راء ٿي ته حضور پاڪ صلي الله عليه وسلم کان راء ٿا وٺون، نبي پاڪ صلي الله عليه وسلم جي خدمت ۾ نياپو ڏيون، پاڻ ڪريم صلي الله عليه وسلم جيڪو حڪم فرمائيندا اهو اسان کي قبول آهي. جي چون ٿا ته هلو ميدان ۾ ته ميدان ۾ هلنداسون، جي حڪم ٿا ڪرن ته توهان واپس اچو ته واپس اينداسون، جيڪو الله جي رسول جو حڪم هوندو. ان موقعي تي حضرت عبدالله بن رواحه صحابي سڳورو آ. ان صحابيء فرمايو، چئين ته توهان مسلمان دنيا جي ڪري ته ڪونه نڪتل هو، توهان ته شهادت جي جذبي کان نڪتا هو، ته الله سائين اسان کي شهادت ڏي، تنهن جي ڪري شهادت جو جڏهن جذبو ايندو، جڏهن دنيا جي توهان جو سفر ناهي ته پوء توهان جو ارادو انهن کان پخته آهي، تنهن جي ڪري منهنجي راء اها آهي ته سڀ جا سڀ مسلمان ٻه 3000 لشڪر جنهن کي حضور پاڪ صلي الله عليه وسلم موڪليو آهي، سڀ شهادت جي جذبي سان تم انهيء موته جي ميدان ۾ هلي شريڪ ٿيو الله سائين اسلام کي فتح ڏيندو. حضرت عبدالله بن رواحه فرمايو ٻه شيون ٿينديون يا فتح ٿيندي يا شهادت ملندي. حضرت عبدالله جي ان جذبي کي ڏسي 3000 صحابه اڪرام نڪري پيا. جڏهن موته جي علاقي ۾ آيا ته پهريان پهريان جنگ جو مسلمانن جي طرفان جهنڊو ڪنهن کي هو؟ حضرت زيد بن حارث رضي الله عنه. حضرت زيد بن حارث، حضرت زيد رضي الله عنه شهيد ٿيو ته اهو جهنڊو حضرت زيد کان حضرت جعفر بن ابي طالب رضي الله عنه جن ورتو. حضرت جعفر بن ابي طالب رضي الله عنه دشمن سان لڙندو رهي ٿو. حضرت جعفر جو هڪڙو سڄو هٿ سڄي ٻانهن وڍجي پئي جسم کان. وري حضرت جعفر رضي الله عنه اهو اسلام جو جهنڊو کٻي هٿ ۾ رکيو. حضرت جعفر رضي الله عنه جو کٻي ٻانهن به وڍجي پئي غزوه موته ۾ ته اهو محمد مصطفيٰ جو رشتيدار سئوٽ حضرت علي رضي الله عنه جو برادر حضرت جعفر رضي الله عنه ان جهنڊي کي پنهنجي گود ۾ پنهنجي گوڏن سان رکيائين. پنهنجي جهول ۾ پنهنجي گوڏ پنهنجي ان گوڏن سان ڄنگهن سان جهنڊي کي جهليون بيٺو آ. صحابي سڳوري کي ٻهي ٻانهون ڪونهن. چئي ٿو جيئن جهنڊو نه ڪري. اها علامت هوندي هئي جي جهنڊو ڪرندو ته شڪست آهي. حضرت جعفر رضي الله عنه جن جڏهن ان منظر تي پهتا ته. ته حضرت عبدالله بن رواحه رضي الله عنه حضرت جعفر رضي الله عنه کان جهنڊو ورتو. حضرت جعفر رضي الله عنه کي ان غزوه موته ۾ شهادت ملي، ليڪن حضرت جعفر رضي الله عنه جي سيني ۾ ٻيا 90 کن تلوارن جا زخم لڳل هيا. گهڻا؟ ٻيا 90. ٻيا 90 تلوارن جا زخم ها. حضرت جعفر رضي الله عنه جي پٺيء تي تلوار جو نشان نه هو، سڀ نشان اڳيون سيني تي ها. صحابه فرمائن ٿا، اسان حضرت جعفر رضي الله عنه جي جسم اطهر کي ڏٺوسي ته حضرت جعفر ۾ اهڙو شهادت ايمان جو جذبو هو جو ان جي پٺيء کان زخم ڪونه هو، سڀ زخم سيني کان ها. اسلام جو جذبو هو، الله جي نبي جي نبي جون دعائون هون، حضرت جعفر رضي الله عنه جڏهن شهيد ٿا ٿين، حضور پاڪ صلي الله عليه وسلم ان جعفر بن ابي طالب رضي الله عنه صحابي جي جڏهن صحابه اڪرام خبر ڏني، سائين جعفر جي سڄي ٻانهن ۾ سڄي هٿ ۾ جهنڊو هو اسلام جو، جڏهن حضرت جعفر جي سڄي ٻانهن وڍجي پئي ته حضرت جعفر کٻي هٿ ۾ جهنڊو کنيو، سائين اها به ان جي ٻانهن وڍجي پئي ته حضرت جعفر جهول ۾ جهنڊي کي جهليو، محبوب مصطفيٰ فرمايو، جنهن منهنجي رشتيدار حضرت جعفر رضي الله عنه اسلام جي جهنڊي کي ايڏي اهميت ڏني آ، ٻهي ٻانهون ان جون وڍيون پيون تڏهن به جهنڊي کي نه ڪرڻ ڏنائين، جڏهن اهو شهيد ٿيو، الله سائين حضرت جعفر کي فرشتن جا پر وڌا آهن. ٻانهن جي جڳهه تي فرشتن جا پر وڌل آهن. محبوب مصطفيٰ فرمايو، مان الله جو نبي ٿو ڏسان ته حضرت جعفر فرشتن جي پرن سان جنت جو سير ٿو ڪري. تنهنجي ڪري حضرت جعفر کي ڇا چئبو آهي؟ جعفر طيار، جعفر طيار. حضرت عبدالله بن عمر رضي الله عنه صحابي هن. جڏهن حضرت جعفر جو صاحبزادو پٽڙو عبدالله بن عمر جي سامهون آيو، حضرت عبدالله بن عمر فرمايو، السلام عليڪ يا ابن جعفر بن طيار، يا ابن يا ابن ذوالجناحين، يا ابن ذوالجناحين، اي حضرت جعفر ذوالجناحين ٻنهي پرن واري، فرشتن واري پرن جي صحابيء جا فرزند، تون مبارڪ جي لائق آهين جو تنهنجي پٽڙي کي محمد تنهنجي ابي کي محبوب مصطفيٰ فرمايو ان کي فرشتن جا پر آهن فرشتن جا پر آهن حضرت عبدالله بن رواحه رضي الله عنه جهنڊو وتو اهو به شهيد ٿي پيو اهو به شهيد ٿي پيو هاڻي حضرت عبدالله بن رواحه جي شهادت کان بعد حضرت خالد بن وليد رضي الله عنه ان جهنڊي کي کنيو خالد بن وليد، ان غزوه موته ۾ حضرت خالد بن وليد رضي الله عنه نو تلوارون کنيون هيون. هڪڙي تلوار کنيائين ڪافرن سان رومين سان وڙهندو رهيو، اها تلوار ٽڪر ٿي پئي. وڏي مضبوط هوندي آهي تلوار معمولي شيء ته ڪونهي. ٻي حضرت خالد بن وليد وري تلوار کنئي اها به ٽڪر ٿي پئي. وڙهندي وڙهندي وري ٽين تلوار کنيائين. ائين هلندي هلندي حضرت خالد بن وليد رضي الله عنه نو ان غزوه موته جي اندر تلوارون کنيون، اٺ تلواريون ٽڪر ٿي پيون، هڪڙي تلوار آخر ۾ بچي، حضرت خالد بن وليد جيڪو شهادت سان جذبي سان اچي پيو، ليڪن الله جي رسول فرمايو هو، خالد من سيف من سيوف الله، حضرت خالد الله جي تلوارن مان هڪڙي تلوار اهي، تنهنجي ڪري دنيا جي تلوار کي اجازت ڪونهي جو الله جي تلوار کي نقصان پهچائي. ته مسلمانؤ! اهو حضرت زيد بن حارث ان جي متعلق قرآن پاڪ جي اها آيت نازل ٿي آهي، ما ڪان محمد ابا احد من رجالڪم عربن ۾ رسم ڇا هئي؟ ماڻهن ۾ رسم اها هئي ته جيڪو ڪنهن کي پٽ بڻائيندو هو ته ان کي ملڪيت مان حصو ڏيندا ها. جيڪو ڪنهن کي پٽ بڻائيندو هو، پوء جيڪو رشتو ٿئي، توڻي اها عورت شرعاً نڪاح ۾ جائز ٿئي، تڏهن به نڪاح نه ڪندا ها. رب سائين فرمايو، ما ڪان محمد ابا احد محمد مصطفيٰ حضرت زيد جو ابو ڪونهي. حضرت زيد پنهنجي حارث جو پٽ آهي. محبوب مصطفيٰ شفقت، پيار، محبت کان ان کي پرورش ۾ آندو آ، ليڪن ما ڪان محمد ابا احد من رجالڪم قرآن شريف ۾ لفظ رجال جو آيو، نساء جو لفظ نه آيو، ڇو ته حضور پاڪ صلي الله عليه وسلم کي پٽڙا ته ها، حضرت عبدالله، حضرت ابراهيم قاسم، ليڪن ننڍپڻ ۾ فوت ٿي ويا ها. ننڍپڻ ۾ فوت ٿيا ها، ليڪن نياڻيون حضور پاڪ صلي الله عليه وسلم جون آخر تائين هيون، تنهن جي ڪري رب سائين رجال رجل جو لفظ آيو، عربيء ۾ رجل ڇوڪري جي اولاد کي چئبو آهي. پٽڙي کي چئبو آهي. ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله ليڪن الله جو رسول آهي. نبي ۽ رسول، انسانؤ! نبي ۽ رسول جو ڪم ڇا آهي؟ نبي ان کي چئبو آهي، ٻنهين ڏي وحي پاڪ ايندي آهي، نبيء ڏي به رسول ڏي به، ليڪن رسول جو درجو نبيء کان وڌيڪ آهي. نبي ان کي چئبو آهي، جيڪو پهريان رسول جي شريعت ۽ ان جي ڪتاب ان جي احڪامن تي هلي، نئين شريعت نئون ڪتاب نه اچي. رسول ان کي چئبو آهي جنهن کي نئين شريعت نئون ڪتاب ملي. حضرت شيث عليه السلام، ادريس عليه السلام، بني اسرائيلن ۾ ڪيترائي نبي آيا، پيغمبر آيا، ليڪن رسول 313 آهن. رسول جو درجو وڌيڪ آهي. رسول جو درجو وڌيڪ آهي. نبي ان کي چئبو آهي جيڪو خوشخبري ڏئي. جنهن قرآن شريف ۾ الله سائين فرمايو بشر الذين آمنوا وعملوا الصالحات بشر جو لفظ آ نه بشر عربيء جو لفظ آ بشر معنيٰ تبشير کان ورتل تبشير چئبو آهي انسان جي هن چهري جي ظاهري حصي کي منهن جي ظاهري حصي کي جڏهن انسان کي خوشي پهچندي آ شادي ڪندو نوڪري ملندس، پٽڙو ڄام ايندو، جڏهن هن جي ڪا خوشطبعي جي ڳالهه ٿيندي آ، هن جي چهري ۾ مرڪ ايندي آ، پاڻ چوندا آهيون نه فلاڻي جي چهري ۾ مرڪ آهي، مرڪي ٿو، عربيء ۾ ان کي چئبو آ تبشير، تنهنجي ڪري بشر الذين آمنو مؤمنن کي خوشخبري ڏي، نماز جي خوشخبري، روزي جي خوشخبري، تلاوت جي خوشخبري، سنت جي خوشخبري، سيرت جي خوشخبري، خوشخبري، تبشير، نبي خوشخبري ڏيندو آ. ليڪن رسول تنذير آ، ڊيڄاريندو به آ. بشيرا و نذيرا، محبوب مصطفيٰ جي صفت ڇاهي؟ محبوب مصطفيٰ بشير به آهن. نماز روزي جون فضيلتون به ٻڌائين ٿا. جنت جون فضيلتون به ٻڌائين ٿا. ليڪن و نذيرا، محمد مصطفيٰ ڊيڄارين به اٿا. اڳيان جهنم جو عذاب اٿو، قيامت جي سختي اٿو، اڳيان عالم برزخ اٿو، اڳيان الله جي گرفت ۽ پڪڙ اٿو، هتي گناهه، برايون، نافرماني ڪندؤ، نذير ان کي چئبو آ. هڪڙو انسان هتان هلي ٿو رستي سان، هڪڙو شخص ٿو ان کي چئي خبردار! هن رستي سان، هن چاري سان ته وڃين ٿو، پر اڳيان ڪاريهر نانگ ويٺو ٿي. ڪاريهر نانگ ويٺو ٿي، متان ڏنگ نه هڻائين. اڳيان چور ويٺو ٿي، ڌاڙيل، هٿ ۾ بندوق اٿسي، لٺ اٿسي. اڳيان ڇتو ڪتو ويٺو ٿي. هاڻ جيڪو انسان هن انسان کي رستي جي خطرات کان ڊيڄاري، ان کي چئبو آهي انذار. ته محمد مصطفيٰ رسول ان کي چئبو آهي، جيڪو امت کي، انسان ذات کي ڪفر کان ڊيڄاري ته ڪفر جي ويجها نه وڃو. شرڪ نه ڪيو، برايون نه ڪيو، زنا نه ڪيو، شراب نه پيئو، نبيء جي بي ادبي گستاخي نه ڪيو، قرآن شريف جي بي ادبي گستاخي نه ڪيو، شاعر اسلام جي بي ادبي گستاخي نه ڪيو، صحابه اڪرام اهل بيت جي بي ادبي گستاخي نه ڪيو، جي گناهه بي ادبيون ڪندؤ ته الله جي گرفت پڪڙ ايندؤ، ان کي چئبو آهي نذير، اها صفت رسول جي آ، تنهنجي ڪري الله سائين فرمايو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين محمد مصطفيٰ نبين ۾ آخري نبي آهن. خاتم، خاتم چئبو آهي پراڻي وقت ۾ جيڪي بادشاهه هوندا ها ته اهو مهر هڻندو ها نه خط تي، پيڊ تي، خط تي مهر هڻندا ها، اها مهر انهن بادشاهن جي انگوٺي ۾ هوندي هئي، منڊيء ۾ هوندي هئي ته خاتم چئبو آهي منڊيء کي. عربيء جي اندر خاتم چئبو آهي منڊيء کي ته منڊيء جي اندر مهر هوندي هئي ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي حضور پاڪ صلي الله عليه وسلم جي الله سائين صفت ٿو ٻڌائي خاتم النبيين يعني جيئن دنيا جا بادشاهه هڪڙو ڪاغذ هجي جڏهن اتي ڪجهه شيون لکبيون هن آخر ۾ جڏهن ٺپو لڳندو آهي اسٽيمپ ٿيندي آهي دستخط ٿيندي صحيح ٿيندي هاڻي اها شيء ڪامل مڪمل آ، ان کان پوء وڌيڪ لکڻ جي اجازت نه هوندي آ. رب ٿو فرمائي، انسانؤ! محمد مصطفيٰ کي جڏهن مان رسولن پيغمبرن ۾ موڪليم ته هاڻي محمد مصطفيٰ خاتم هن، مهر هن، هاڻي نبي پاڪ صلّي الله عليه وسلّم کان ٻيو ڪو رسول ٻيو ڪو پيغمبر نه ايندو. ٿورو سمجهجو توجه سان ويٺا آهيو ابا درود شريف پڙهو اللهم صل علي سيدنا محمد النبي الامي وآله وبارڪ وسلم ٻيا 313 رسول آيا هڪ لک چوويهه هزار ڪم و بيش نبي آيا ليڪن ختم نبوت جو تاج الله سائين محمد مصطفيٰ جي ذات تي رکيو آهي ختم نبوت جو تاج ان کي آسان ائين سمجهو جيئن دنيا جي اندر توهان اسان انسان گهرڙا ٺاهيندا آهيون. بنگلو ٺاهيندا هو، اوطاق ٺاهيندا هو، دڪان ٺاهيندا هو، پوء ڇا سرا رکندا هو نه ابا؟ هڪڙي سر، ٻي سر، ٽين سر، آخري سر، چئني پاسن کان دڪان جون، گهر جون، مسجد شريف جي ڀت کڻندا هو، پوء جڏهن سر، آخري هڪڙي سر جي جڳهه هوندي آ، جڏهن اها سر اچي وئي ته پوء ڇا، پوء ڇا چوندا هو، جاء ڪامل ٿي وئي، مڪمل ٿي وئي بابا، هاڻي ٻي سر جي جڳهه ڪونهي. ائين ئي سمجهو لانگاهه برادري جا مسلمان ڀائرؤ، رب احڪم الحاڪمين دنيا جي اندر هڪڙو نبوت جو محل ٺاهيو، ان نبوت جي محل جي هڪڙي سر آدم عليه السلام، ٻي سر شيث عليه السلام، ادريس عليه السلام، نوح عليه السلام، ابراهيم عليه السلام، موسيٰ عليه السلام، هارون عليه السلام، عيسيٰ عليه السلام، 1,24,000 نبي ان نبوت جي محل جون سر آهن. 313 رسول ۽ پيغمبر نبوت جي محل جون سر آهن. آخري نبوت جي محل جي سر حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم آهن. جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم رسول ۽ پيغمبر بڻجي آيا، هاڻي ٻئي ڪنهن نبيء ٻئي ڪنهن رسول جي ضرورت ڪونهي. ٻئي ڪنهن نبيء ٻئي ڪنهن رسول جي ضرورت ڪونهي. تنهنجي ڪري حضور انور صلي الله عليه وسلم جن صرف رسول ناهن، خاتم النبيين، نبين ۾ آخري هن. نبي پاڪ صلي الله عليه وسلم جي ختم نبوت ذاتي آهي. حضور صلي الله عليه وسلم کي رسالت ذاتي آ، ٻين نبين رسولن کي رسالت صفت ۾ آ. ٿورو سمجهجو، ٻين رسولن پيغمبرن کي نبوت صفت ۾ آ، محمد مصطفيٰ کي نبوت ذات ۾ آ. تڏهن الله سائين ختم نبوت جو تاج محمد مصطفيٰ تي رکيو. سج جڏهن اڀرندو آ، سج ۾ تپش آهي يا ناهي؟ سج مان اس نڪرندي آ نه، ته سج ۾ اس ذاتي آ. اها اس روشنائي دنيا تي اچي ٿي، ڌرتيء تي پئي ٿي. ليڪن توهان انسان پنهنجي گهر ۾ ويٺا هوندا هو، اوطاق ۾ ويٺا هوندا هو، ظهر جي ٻهپاري جي نماز تي مسجد شريف ۾ ايندا هو ته پوء در دريون جي کوليندا هو ته روشنائي هوندي آ نه به اندر مسجد ۾، گهر ۾، دڪان ۾، اوطاق تي، بيٺڪ تي توهان اسان انسان انهن ڪوٺن جي اندر رهندا هون، حجرن ۾ رهندا هون ته پوء بظاهر اس ته ٻاهر آ، ان اس جو شعاع اندر ٿو اچي ته هاڻي اها اس جيڪا روشنائي آ، سج مان ته ذاتي آ، ليڪن جيڪا اس زمين تي پئي، اتان عڪس شعاع اندر مسجد ۾ پيو ته روشنائي ٿي، اوطاق ۾ پيو ته روشنائي ٿي، گهر جي ٻاهرئون صحن پڌر ۾ روشنائي ٿي، اس پئي، اندر گهر جي حجري ۾ ڪمري ۾ روشنائي پئي، بتي ٻارڻ جي ضرورت ڪونهي، صرف کڙڪي ۽ توهان روشندان، دروازو، دري کولي ته روشنائي ٿي پئي، ائين ئي انسانؤ! الله سائين نبوت رسالت جي روشنائي محمد مصطفيٰ تي رکي، محبوب مصطفيٰ کان نبوت ۽ رسالت جي روشنائي آدم عليه السلام تي پئي ته نبي بڻيو، محمد مصطفيٰ تي رب نبوت رسالت جي روشنائي رکي، ابراهيم نوح عليه السلام تي محمد مصطفيٰ کان روشنائي پئي ته اهو به رسول بڻيو، رب سائين محمد مصطفيٰ تي نبوت رسالت جي روشنائي رکي، محبوب مصطفيٰ کان اها نبوت جي روشنائيء جو عڪس ۽ شعاع حضرت ابراهيم عليه السلام تي پيو ته رسول بڻيو. رب احڪم الحاڪمين خالق ڪائنات محمد مصطفيٰ جي ذات تي نبوت رسالت جي روشنائي رکي، ان روشنائيء جو شعاع حضرت موسيٰ عليه السلام تي پيو ته رسول پيو رسول بڻيو. رب محمد مصطفيٰ تي نبوت رسالت جي روشنائي رکي، ان روشنائيء جو شعاع عيسيٰ عليه السلام تي پيو ته هاڻي اهو رسول بڻيو، تنهن جي ڪري نبي پاڪ صلي الله عليه وسلم کي نبوت رسالت ذات ۾ آهي. حضرت آدم عليه السلام، حضرت نوح عليه السلام، حضرت ابراهيم عليه السلام، حضرت موسيٰ عليه السلام، حضرت عيسيٰ عليه السلام، 1,24,000 نبي، 313 رسول، انهن کي نبوت ۽ رسالت صفت ۾ آهي، محمد مصطفيٰ کي ذات ۾ آهي، تڏهن رب احڪم الحاڪمين خالق ڪائنات ختم نبوت جو تاج محمد مصطفيٰ جي ذات تي رکيو. تنهنجي ڪري محبوب مصطفيٰ خاتم النبيين آهن. هاڻي انسان دنيا جي اندر باطل قوتون ختم نبوت جي خلاف سازشون ٿيون ڪرن. توهان اسان جي ملڪ پاڪستان جي اندر يهودي لابي اهڙا حڪمران عام غريب طبقو جنهن کي علماء ۽ ديندارن سان وابستگي ناهي جاٿي هنن جلسن جو اهو مقصد آ ته توهان اسان جي اندر عقيده ختم نبوت مضبوط ٿئي پيغمبر ڪريم صلي الله عليه وسلم سان نسبت ڪامل ٿئي. انهيء عقيده ختم نبوت کي ڪمزور ڪرڻ جي لاء يهودين جون سازشون هن. قاديانين جو عقيدو ڇا آهي؟ قادياني اهو ٿا چون ته نعوذ بالله منها جيڪو غلام احمد قادياني 1319 جي اندر هندستان جي قاديان جي علائقي ۾ 1319 يعني حضور پاڪ صلي الله عليه وسلم جڏهن رسول پيغمبر بڻجي آيا ته حضور پاڪ صلي الله عليه وسلم جي عمر هئي 63 سال نبي پاڪ صلي الله عليه وسلم کان پوء جيڪي 1300 سال گذريا آهن 1300 سال تيرهين صديء ۾ غلام احمد ملعون قادياني جيڪو پيدا ٿيو، ان نبوت جي دعويٰ ڪئي. چون ٿا ته اهو اسان جو نبي جيڪو غلام احمد آهي، اهو امتي نبي آ. قرآن شريف ۾ جنهن نبيء جو تذڪرو آ، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. خاتم النبيين، نبين جو لفظ آ نه، ته قادياني ٿا چون، اهو ته نبين ۾ آخري آ نه، ته اسان غلام احمد کي جيڪو نبي ڪري مڃون ٿا، نعوذ بالله منها، اهو امت ۾ آخري نبي آ، امتي نبي آ، امتي نبي آ. هاڻي قاديانين کان سوال اهو آ، 1300 سال حضور پاڪ صلي الله عليه وسلم کان وٺي تهان جي ملعون غلام احمد قادياني تائين وچ ۾ ڪو نبي آيو؟ قادياني چوندا نه آيو آ. ٿورو سمجهجو، قادياني ڇا چوندا ته نه آيو آ. جڏهن نه آيو آ ته هي ڪيئن آيو؟ حضرت ابوبڪر صديق رضي الله عنه به هيو، مسلمانن جو خليفو، حضرت عمر رضي الله عنه به هيو، حضرت عثمان سائين به هيو، حضرت علي المرتضيٰ هو، صحابي سڳورا آهن، هر شيء ۾ ڪامل مڪمل آهن، الله سائين ان جون بشارتون ڏنيون، ليڪن وري پوء تابعي تبع تابعي الله جا نيڪ صالح ٻانها آيا، ليڪن. تيرهين صديء ۾ غلام محمد ملعون نبي ٿو بڻجي، معلوم ٿيو ته هي ڪوڙو ۽ ڪذاب انسان آ. وچ ۾ نبيء جي ضرورت ڇو نه هئي؟ جي وچ ۾ نه هو ته هاڻي ڇو آ؟ جيڪڏهن نه هڪڙي، نه پهرين صدي ۾، نه ٻي صدي ۾، نه ٽين صدي ۾، نه چوٿين صدي ۾، نه پنجين صدي ۾، نه ڇهين صدي ۾، نه ستين صدي ۾، نه اٺين صدي ۾، نه نائين صدي ۾، نه ڏهين صدي ۾، نه يارهين صدي ۾، نه ٻارهين صدي ۾، تيرهين صديء جي اندر، تيرهين صديء ۾ ضرورت ڇو پئي؟ جي اچي ها ته پهريان اچي ها، جي پهريان نه آيو ته هاڻي ڇو آيو؟ هڪ اها ڳالهه. ٻيو قاديانين کان توهان مسلمان اهو سوال ڪيو، هلو توهان جو ملعون ڪذاب غلام احمد لعنتي جيڪڏهن توهان ان کي نبوت جي دعويٰ ڪيو ٿا، هاڻي غلام احمد ناهي ته هاڻي ان غلام احمد ملعون کان پوء قيامت تائين ٻيو ڪو نبي آهي؟ چوندا ٻيو ڪو نبي ناهي. ڇا چوندا آهن قادياني ٻيو ڪو نبي ناهي جي هن کان پوء ناهي ته اسان مسلمانن جو اهو عقيدو آ ته محمد مصطفيٰ کان پوء قيامت تائين ٻيو ڪو نبي به ناهي ٻيو ڪو نبي به ڪونهي تنهن جي ڪري انسانو پنهنجي اندر عقيده ختم نبوت کي مضبوط بڻايو حضور انور صلي الله عليه وسلم سان عقيدت ۽ محبت ايمان جو حصو آ، سيرت النبي صلي الله عليه وسلم جو مقصد اهو آ توهان اسان جي زندگي جي اندر محبوب مصطفيٰ جي سنت ۽ سيرت نبي پاڪ صلي الله عليه وسلم سان عقيدت ۽ محبت هجي، حضرت مقداد بن اسود رضي الله عنه انصار قبيلي جو سردار آهي، جڏهن بدر جي جنگ جي تياري ٿي ٿئي حضور پاڪ صلي الله عليه وسلم جي آڏو مهاجرين صحابه جماعت تيار ٿي ٿئي انصار صحابه مان حضرت مقداد بن اسود قوم ۽ برادري جو سردار عزت وارو انسان آ، محبوب مصطفيٰ جي خدمت ۾ اٿي ٿو بيهي، سائين الله جا رسول! اسان بني اسرائيل قوم ڪونهيون، نحن نقاتل امامک و خلفک و يمينک و شمالک، اي محبوب مصطفيٰ! دشمن تنهنجي سامهون ايندو، مقداد بن اسود انصار جو سردار محمد مصطفيٰ جي حفاظت ڪندو، دشمن محبوب مصطفيٰ جي پويان حملو ڪندو، مقداد انصار جو سردار محمد مصطفيٰ جي حفاظت ڪندو، دشمن سڄي پاسي کان محبوب مصطفيٰ تي حملو ڪندو، مقداد انصار جو سردار محمد مصطفيٰ جي حفاظت ڪندو، دشمن کٻي پاسي کان محبوب مصطفيٰ تي حملو ڪندو، مقداد بن اسود محمد مصطفيٰ جي حفاظت ڪندو. آهي قوم جو سردار. هاڻي ڇا ٿي ويو آهي؟ جنهن کي دنيا جي عزت ملي ٿي، اقتدار ملي ٿو، ڪو ڪرسي ملي ٿي، ايس پي صاحب آ، ايم اين اي صاحب آ، ليڪن ڪو اقتدار ٿو ملي، چوڌري وڏيرو آ، سردار صاحب آ، بس عقيده ختم نبوت ختم ٿي ويو؟ نه مسلمان، تنهنجي سرداري محمد مصطفيٰ جي ختم نبوت تي قربان هجي، تنهنجي عزت محمد مصطفيٰ جي ختم نبوت تي قربان هجي، تنهنجي پيري مريدي محمد مصطفيٰ جي ختم نبوت ناموس تي قربان هجي، تنهنجو دنيا جو اقتدار ۽ عزتون محمد مصطفيٰ جي مٿان قربان هجن. اها صحابه جي اندر زندگي هئي. حضرت زياد بن سڪن رضي الله عنه صحابي رسول آهي. ان احد جي جنگ ۾ نبي پاڪ صلي الله عليه وسلم جي تحفظ ۾ بيهي ٿو. حضرت زياد کي زخم ٿا لڳن، تير لڳن ٿا، حضرت زياد زمين تي هيٺ ٿو ڪري، محبوب مصطفيٰ حضرت انس رضي الله عنه کي ٿا فرمائن، انس زياد جو جائزو وٺي آ، حضرت زياد جي خدمت ۾ اچي ٿو، چئي ٿو زياد! محبوب مصطفيٰ توکي ياد پيا ڪرن، حضرت زياد رضي الله عنه گهمڻ جي ڪوشش ٿو ڪري، ليڪن جسم ۾ قوت ۽ طاقت ڪونهي جو زياد صحابي اهو پنڌ ڪري سگهي. هاڻي احد جي پٿريلي زمين تي حضرت زياد بن سڪن رضي الله عنه عاشق رسول صحابي زمين سان بانبڙا ٿو پائي، لانگاهه برادري جا مسلمان تنهنجي گهرڙي ۾ ننڍڙو ٻارڙو هوندو، ننڍڙي نياڻي هوندي، ٻارڙا ان زمين تي هيٺ تنهنجي صحن ۽ پڌر تي جڏهن اهي بانبڙا سکندا آهن، ان وقت ۾ ذهن جو توجه ڪجانء ته محمد مصطفيٰ جي خدمت ۾ جڏهن احد جي ميدان ۾ مڪي جا ڪفار محبوب مصطفيٰ دين اسلام جي مقابلي ۾ هئا ته حضرت زياد بن سڪن جنهن جي جسم تي تير لڳل هئا جسم مان رت پئي هلي حضرت زياد بن سڪن زمين سان بانبڙا پائيندو پائيندو محبوب مصطفيٰ جي خدمت اقدس ۾ پهچي ٿو حضرت زياد جو چهرو انور منهن مبارڪ صحابيء جو محبوب مصطفيٰ جي پيرن مبارڪن تي پهچي ٿو. حضرت زياد محمد مصطفيٰ جي پيرن مبارن کي بوسو ۽ چمي ٿو ڏي. زياد جو روح ٿو پرواز ٿئي. صحابي سڳورا مبارڪ ڏين ٿا، اي زياد! ڪيترو خوش نصيب آهين، موت ته برحق آهي، ليڪن رب تنهنجي روح کي محمد مصطفيٰ جي قدمن ۽ پيرن ۾ وصول ڪيو آهي. ان کي عشق رسول چئبو آهي. ان کي عشق رسول نه چئبو آهي ته ربيع الاول اچي ته سيرت النبيء جو جلسو ڪوٺايون بس هاڻي حضور صلي الله عليه وسلم جو حق ادا ٿي ويو يا نبي صلي الله عليه وسلم جي محبت ۾ عيد ميلاد النبي ٿئي يا جلوس ٿئي جهنڊيون ٿين هاڻي ته اڄڪلهه جي مسلمانن ائين سمجهيو آهي ته بس ربيع الاول جو مهينو آيو ان جڳهه تي وڏيون وڏيون مرچا هڻجن مسجد جي مٿان مرچا هڻجن، سايون جهنڊيون هڻجن، نه مسلمان! محبوب مصطفيٰ سان عقيدت ۽ محبت اها ٿي ته جيڪا صحابه اڪرام جي قلب ۾ هئي، محمد مصطفيٰ جي مٿان پنهنجي جان، مال، عزت، آبرو قربان ڪر. ڪمال صحابه جو آهي، حضرت ابو دجانه رضي الله عنه صحابي رسول آهي، ان احد جي جنگ ۾ حضرت ابو دجانه دشمن جي سامهون ٿو بيهي، توهان حضرت جعفر رضي الله عنه صحابيء جي ذوالجناحين صحابيء جو اها شان ۽ مرتبي به ٻڌو، جنهن جي ان غزوه موته جي اندر سيني جي اندر صرف زخم ۽ گهاو آهن، 92 کن صحابيء جي سيني تي زخم آهن، پٺيء تي نشان ڪونهي، ليڪن ان احد جي ميدان ۾ حضرت حضرت ذوالبجاد رضي حضرت ابو دجانه رضي الله عنه صحابي آهي، جيڪو پٺي دشمن کي ڏئي ٿو، سينو پوئتي ڪري ٿو، هاڻي صحابي سڳورا ٿا فرمائنس، ابو دجانه! دشمن ۾ ميدان جهاد ۾ بيهڻ سان اهو انداز نه هوندو آ ته دشمن کي پٺي ڏجي، بلڪ دشمن کي ته سينو ڏبو آ. حضرت ابو دجانه رضي الله عنه ٿو فرمائي، لانگاهه برادري جا مسلمان ڪلمو ته تون مان به پڙهيو آهي، عشق مصطفيٰ جي ته دعويٰ تون مان به ڪيون پيا، پر حضرت ابو دجانه جو ايمان اڃا ٻئي ڪنهن وڏي ڪمال فضيلت وارو هو. حضرت ابو دجانه رضي الله عنه ٿو فرمائي، جڏهن کان وٺي محبوب مصطفيٰ تي ابو دجانه ڪلمو پڙهيو آ، ابو دجانه پوري زندگي محمد مصطفيٰ کي پٺي ڪانه ڏني آ. اڄ ابو دجانه محمد مصطفيٰ جي تحفظ ۽ دفاع ۾ بيٺو آ، تاڪه نبي پاڪ صلي الله عليه وسلم جو تحفظ ۽ دفاع ڪندم، ليڪن ابو دجانه جي پٺي پوئتي ڪندي سينو دشمن جي طرف ڪندين ته محبوب مصطفيٰ کي پٺي ايندي، اي ابو دجانه! دشمن جي تيرن جو ڪو ڊپ ۽ خوف نه ڪر، محمد مصطفيٰ جي محبت، نبيء جو ادب تيرن کان وڌيڪ اهي. اهو ابو دجانه رضي الله عنه پٺي دشمن جي طرف ڪري ٿو، سينو محبوب مصطفيٰ جي طرف ٿو ڪري، صحابه کي فرمائي ٿو، جڏهن کان وٺي ڪلمو پڙهيو آ، محبوب مصطفيٰ کي پٺي ناهي ڏني. اڄ ابو دجانه پيغمبر ڪريم صلي الله عليه وسلم جي ناموس ۽ تحفظ ۾ شهيد ٿيڻ جي ارادي سان آيو آ، پٺي پوئتي ڪندم ته محبوب مصطفيٰ کي پٺي ٿيندي، نه ابو دجانه تون ڪلمو ان ڪان نه پڙهيو هو ته محبوب مصطفيٰ کي پٺي ڏي، پٺي دشمن جي طرف ڪبي، سينو محبوب مصطفيٰ جي طرف آهي، ابو دجانه کي 72 کن تير لڳن ٿا، حضرت ابو دجانه جي پٺيء تي تيرن جا زخم ۽ نشان آهن، رت ٿي هلي، صحابي سڳورو شهيد ٿو ٿي وڃي، توکي مون کي حضرت ابو دجانه اهو سبق ڏنو ته مسلمان! محمد مصطفيٰ جو ادب ڪر، نبيء جي دين جو ادب ڪر، محمد مصطفيٰ جي قرآن جو ادب ڪر، محمد مصطفيٰ جي صحابه جو ادب ڪر، محمد مصطفيٰ جي اهل بيت جو ادب ڪر، هر ان انسان جو ادب ڪر جنهن جي چهري تي محمد مصطفيٰ جي سنت ۽ سيرت هجي. مسلمانؤ! اها صحابه جي زندگي هئي. تڏهن محبوب مصطفيٰ فرمايو، ان الله اختار لي واختار لي اصحاب، جيئن رب مون کي چونڊيو آ، ايئن صحابي رب مان محمد کي چونڊي ڏنا آهن. الله سائين توهان اسان کي اهو ايمان نصيب فرمائي. اها نسبت ۽ تعلق عطا فرمائي. اها نسبت تعلق ڪڏهن ٿيندي؟ نبيء جي سنت ۽ سيرت، عقيدت ۽ محبت، ڪنهن الله واري سان تعلق هوندو. توهان اسان جا مرشد حضرت سائين تاج محمود امروٽي رحمة الله عليه. حضرت تاج محمود امروٽي ڇا انهن ۾ الله سان تعلق هو؟ انگريز جو ڊپ خوف نه هو. جيڪو دين اسلام جي خلاف سازشون ٿو ڪري، حضرت تاج محمود امروٽي اڪيلو ٿي ان سان ميدان جهاد ۾ ٿو بيهي، الله سان روحاني اهڙو تعلق هو، من ڪان لله ڪان الله له، محبوب مصطفيٰ فرمايو، جيڪو ٻانهو الله جو بڻجي ويندو آ، رب به ان ٻانهي جو بڻجي ويندو آ. جنهن جو رب تنهن جو سڀ. حضرت امروٽي رحمة الله عليه اتي درگاهه امروٽ شريف ۾ هڪڙي فقير کي فرمائن ٿا، پٽ جست جي ڪٽلي ۾ وڃي چانهه ٺاهي آ. جست جي ڪٽلي آ، ان کي مٺيو ڪاٺي جو آهي. جڏهن فقير اتي وڃي ٿو باهه تي رکي ٿو ان جست جي ڪٽليء کي، وري اچي فقير ذڪر جي حلقي ۾ ويهي ٿو ته ان فقير کان ڳالهه وسري ٿي وڃي. ڳالهه وسري وئي. انسان آ، انسان خطا جو گهر آ. هن فقير صاحب کان ڳالهه وسري وئي. گهڙيء کان بعد جي آيو ڏسي ته پاڻي ته ڪونهي پر جست جي ڪٽلي سڄي باهه تي اها وڪوڙجي وئي آ، چٻي ٿي وئي. ليڪن جيڪو ڪاٺيء جو مٺيو هو، دستو هو ڪاٺيء جو مٺيو، ان کي باهه جو نشان ئي ڪونهي. ان کي باهه جو نشان ئي ڪونهي. هي تعجب ڪري پيو، ڇا ڳالهه آ؟ حضرت امروٽي سائين جن جي خدمت ۾ آيو، سائين مون کان غلطي ٿي وئي، مان ذڪر ۾ ويٺم، پويان نقصان ٿي پيو. حضرت سائين جن فرمايس ته پٽ خير آ؟ چيس سائين هڪڙي عجيب شيء ڏٺم. فرمايو چئو پٽ؟ چيس سائين جست کي ته باهه جو نشان، جست باهه تي چٻو ٿي ويو، ليڪن ڪاٺيء جو مٺيو ۽ دستو ان تي باهه جو نشان ئي ناهي. حضرت امروٽي رحمة الله عليه فرمايو ته پٽ! ان دستي مٺي کي ڪيئن باهه لڳندي؟ ان ۾ منهنجي فقير جو هٿ آ، ان ۾ تاج محمود امروٽي جو هٿ آ، ان ۾ ان جي مرشد محمد صديق ڀرچونڊي واري جو هٿ آ، هلندي هلندي حضرت عبدالقادر جيلاني جو هٿ آ، حضرت علي المرتضيٰ جي قادري سلسلي جي بيعت وارو هٿ آ، محبوب مصطفيٰ جو هٿ آهي. پٽ هي جيڪو مرشد سان هٿ ملائيندا هون بيعت وارو، اهو معمولي هٿ ڪونهي، تنهنجي ڪري ان ڪاٺيء جي مٺي ۽ دستي کي انهيء محبوب مصطفيٰ جي نسبت ۽ ذڪر جي بيعت وارو هٿ لڳل آ، ان کي دنيا جي باهه نشاني نه ڪندي. دنيا جي باهه نشاني نه ڪندي. ڇا مقصد ٿيو؟ جيڪڏهن توهان اسان نبي پاڪ صلي الله عليه وسلم جي سنت ۽ سيرت چاهيون ٿا، حضور پاڪ صلي الله عليه وسلم سان عقيدت ۽ محبت چاهيون ٿا، پوء الله وارن جي صحبت ۾ اچو. الله وارن جي صحبت ۾ اچو. توهان اسان جا مرشد حضرت سائين حماد الله هالجوي رحمة الله عليه جن انهن جي خدمت ۾ هڪڙو فقير آيو چيس سائين اسان جي لاء دعا گهرو دعا گهرو ته اسان جو خاتمو ايمان تي ٿئي حضرت سائين جن پنهنجي صاحبزادي اسان جي ڏاڏي سائين حافظ محمود اسد صاحب رحمة الله عليه کي فرمايو ته وڃ پيران پير سائين جو ڪتاب کڻي آ پيران پير سائين رحمة الله عليه جو ڪتاب کڻي آيو حضرت سائين جن اهو ڪتاب کوليو عربيء ۾ عبارت ان جي پڙهيائون، فرمايائون ته حضرت پيران پير سائين رب جي بارگاهه ۾ دعا گهري، اي رب سائين! منهنجي قادري سلسلي کي ان مقام ۽ مرتبي وارو بڻاء، جيڪو بيعت ڪري ذڪر ڪري، ان جو خاتمو ايمان تي ٿئي. حضرت پيران پير سائين کي جواب مليو ته تنهنجي قادري سلسلي کي ان مقام ۽ مرتبي وارو بڻائينداسون. حضرت سائين هاليجوي رحمة الله عليه وڏن ان فقير کي فرمايو ته پٽ! حضرت پيران پير سائين جي دعا کان پوء هاڻي حماد الله جي دعا جي ضرورت ئي ڪونهي. اها ئي دعا ڪافي آهي. اها ئي دعا ڪافي آهي. ته انسانو قادري سلسلو اهو بادشاهي سلسلو آهي جنهن جو وڏو مقام ۽ مرتبو آهي. حضرت سائين وڏن جو هڪڙو فقير هو محمد سچل، سچل فقير، پراڻا پراڻن فقيرن کي خبر هوندي. خدام الدين رسالو نڪرندو هو سائين لاهوري صاحب جن جو، حضرت سائين لاهوري صاحب جن جو تعلق به حضرت امروٽي سائين جن سان هو. حضرت سائين لاهوري صاحب جن جي پهريون مهينو کن وفات ٿي، ان جي مهيني وفات کان پوء پنهنجي حضرت سائين هاليجي شريف وارن حضرت سائين حماد الله هاليجوي رحمة الله عليه جن جي رحلت ٿي، وفات ٿي. هاڻي حضرت سائين لاهوري صاحب جا خليفا ڇپيا 300، گهڻا؟ 300 تقريباً ائين ڪم و بيش خدام الدين ۾ خليفا هي به خليفو هي به خليفو هي به خليفو هي به خليفو خليفا ڇپيا. فقير سچل فقير چيو ته ماکي خيال ٿيو ته اسان جي مرشد سائين جا خليفا ته ٻه ٽي آهن سائين خليفه احمد دين صاحب. رحمة الله عليه پهريان اهو، پوء سائين عبدالعزيز صاحب ڀانڊي قبي وارا، پوء حضرت سائين جن جا ٻيا ٻيا خليفا آهستي آهستي ڪجهه ڪجهه پوء آخري دور ۾ وڃي شهرت ٿي، ليڪن پهريان اهي ٻه خليفا مشهور ها. هن چيو ته اسان جي حضرت سائين هاليجي شريف واري جا خليفا ٻه، هيڏي ته 300 خليفا آهن، هن بزرگ جو ته وڏو فيض آ. هاڻي رات جو ستو، ننڊ ۾ حضور پاڪ صلي الله عليه وسلم جي زيارت ٿيس. نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، سچل فقير! تون ڪهڙي شيء تي تعجب ٿو ڪرين؟ هاڻي تون ان حماد الله هاليجوي جي فقيرن جي درجي کي به ڏس. جنهن حماد الله هاليجوي سان بيعت ڪئي آ، ان جو جيڪو فقير آ، ان فقير جو درجو به ڏس ۽ حضرت سائين لاهوري صاحب احمد علي لاهوري رحمة الله عليه جي خليفي جو به مقام مرتبو ڏس ته هن خواب ۾ ڏٺو ته جٿي حضرت سائين حماد الله هاليجوي رحمة الله عليه جي فقيرن جا پير هن، آسمان کان هڪڙي لڪير هي ماڻهن جي، ليڪن جاٿي حضرت سائين هاليجوي واري جا پير هن، اتي سائين خليفي صاحب جي ان سائين لاهوري صاحب جي خليفي جي مٿو آهي. هي صبح جو اٿيو، هي سمجهيو ته حضرت سائين جن جا سڀ فقير سائين لاهوري صاحب جي خليفن کان درجو مٿي. اهو حضرت حماد الله هاليجوي هو. حضرت سائين عمر دين صاحب سوندڙو حضرت سائين وڏن جو خليفو هو. پوء فرمائيندو هو ته اسان جي رحيم آباد ۾ هڪڙو وڏيرو هو، پاڙيسري کي ڏاڍو تنگ ڪندو هو. هو فقير ماڻهو ويچارو، پوء هروڀرو وڏيري جون سان کئيس. پوء اهو جو پيو سڌو حضرت امروٽي سائين جن وٽ آيو. رات جو سياري جي موسم هئي. حضرت امروٽي سائين جن اٿي آ. هي رات جو پهتو. ليڪن رات جو جي پهتو ته هاڻي حضرت سائين جن جا خليفا اتي ها سڀ. سائين لاهوري صاحب، سائين عبدالعزيز صاحب ٿريچاڻي شريف وارا، پنهنجا سائين هاليجي شريف وارا، ٻيا به سائين جن جا خليفا صحبت يافته عشاء کان پوء پاڻ ۾ صحبت پيا ڪرن. هاڻي جڏهن اهو فقير جي آيو، سائل، ان چيو ته منهنجو نياپو حضرت سائين امروٽي سائين جن تائين توهان پهچايو، منهنجي لاء دعا گهرن. هن چيو، سائين جن ته هاڻي هليا ويا گهر، ڪو هاڻ گهر ويندو به ڪونه. ترس اتي رات ٿيندي، صبح ٿيندي، سائين پاڻ ايندا، نماز پڙهائيندا، درس ڏيندا، جماعت کان حوال وٺندا، تون به دعا گهرائجان. چي مان ڏاڍو پريشان آ، هلو ڀلا توهان ئي سائين جا فقير هو، خليفا هو، توهان ئي منهنجي لاء دعا گهرو ته الله سائين منهنجي لاء ڀلائي ڪري. هاڻي ان مجلس ۾ ڪچهري ۾ اهو ٿيو ته دعا ڪير گهري؟ حضرت سائين لاهوري صاحب رحمة الله عليه جن فرمايو ته حضرت سائين هاليجي شريف وارا دعا گهرن. حضرت سائين ڀرچونڊي شريف وارن، حضرت سائين عبدالعزيز ٿريچاڻي شريف وارا سائين امروٽي سائين جن جا خليفا ها، انهن به فرمايو حضرت سائين حماد الله سائين جن دعا گهرن. جيڪي ڪچهري ۾ ويٺا ها سڀن ائين چيو. حضرت سائين حماد الله سائين جن فرمايو ته توهان حضرت امروٽي سائين جا وڏا وڏا فقير هو، مانجي عمر توهان کان ننڍي آ، توهان دعا گهرو، مان آمين ٿو چوان. توهان دعا گهرو. ليڪن هنن سڀني فقيرن چيو ته نه، توهان دعا گهرو، اسان آمين ٿا چئون. هاڻ جڏهن سڀني ائين چيو ته حضرت سائين حماد الله سائين جن هاليجي شريف وارن دعا گهري هٿڙا کنيا. صبح ٿي، اهو فقير رات جو امروٽ شريف ۾ رهيل هو، حضرت امروٽي سائين جن آيا، نماز پڙهايائون، قرآن پاڪ جو درس ڏنائون، هر هڪڙي فقير جماعتي احوال ڏنو، هن به چيو سائين منهنجي لاء به دعا گهرو. حضرت امروٽي سائين جن چهري فقير جي کي ڏسي پنهنجو چهرو مبارڪ وري فقير سان گفتگو شروع ڪئي، ٽي دفعا هن عرض ڪيو، هن سمجهيو ته شايد سائين جن امروٽي سائين منهنجي ڳالهه نٿا ٻڌن. ته حضرت امروٽي سائين جن فرمايو ته پٽ رات تنهنجي منهنجي فقيرن سان ڪچهري ٿي هئي، ان مجلس ۾ منهنجو فقير حضرت حماد الله هالجوي رحمة الله عليه ويٺو هو، مون کي خواب ۾ حضور پاڪ صلي الله عليه وسلم جي زيارت ٿي، نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، تنهنجي جماعت فقيرن ۾ حماد الله هالجوي مستجاب الدعاء آهي، جيڪا دعا گهرندو الله سائين ان جي دعا کي قبول ڪري ڇڏيندو. هاڻي حضرت امروٽي سائين جن فرمايو، ان فقير کي پهوڙ کي ته پٽ حماد الله جي دعا کان بعد هاڻي امروٽي جي دعا جي ضرورت ئي ناهي. اهو الله جي صالح ٻانهن جو مقام هو، مقصد ڇا هو؟ الله سان تعلق هو. انسانؤ دين ساڳو آ. دين ساڳو آ، توهان اسان تبديل ٿيا آهون، انسان نبي جي سنت سيرت شريعت کي اهميت ڏي، الله سائين توهان اسان جي سنڌ کي اهڙن الله وارن سان آباد ڪيو آ، رب ڪريم توهان اسان کي دين سان نسبت ڏي، اهل الله سان تعلق ڏي، محبوب مصطفيٰ جي سنت ۽ سيرت کي الله سائين هر مسلمان جي زندگي محبوب مصطفيٰ جي سنت تي بڻائي، جن دوستن هي جلسي جو انتظام ڪيو خاص طرح سان نوجوان اياز احمد صاحب. بار بار ويچارو فون ڪندو هو اسان به ان کي عرض ڪندا آهيون ته انشاء الله الله سائين توفيق ڏيندو الله سائين توهان اسان جي حاضري قبول فرمائي يا الله يا رحمان الله سائين تون اسان جي حاضري قبول فرما سيرت النبي صلي الله عليه وسلم جي جلسي جي طفيلي جماعت جي حاضري قبول فرما. علماء جو وعظ و نصيحت به قبول فرما. هنن ٻانهن جو خير خدمت به قبول فرما. الله سائين پنهنجي نبي پاڪ صلي الله عليه وسلم سان اسان کي سچو تعلق عطا فرما. جيڪو تون تعلق صحابه اڪرام رضوان الله عليهم اجمعين کي عطا فرمايو. الله سائين ان تعلق سان جيار ان تعلق سان خاتمو بالخير فرما. رب سائين هن نيڪ جلسي جي طفيلي بيمارن کي شفا عطا فرما. محتاجن جون ضرورتون پوريون فرما. جيڪي انسان پريشان هن ان جون پريشانيون دور فرما. جن ۾ نفرتون هن محبتون عطا فرما. خاص طرح سان اسان جي ملڪ پاڪستان کي فتنن کان محفوظ فرما. الله سائين اسان جي ملڪ پاڪستان جي حفاظت فرما. پوري دنيا ۾ امت مسلمه جي حفاظت فرما. مسلمانن جي شهرن آبادين جي حفاظت فرما. يهودين ۽ ڪفر جي پليت ارادن کان محفوظ فرما. الله سائين جمعيت علماء اسلام جي محنتن کي ڪامياب بڻاء. حسبنا الله ونعم الوڪيل فنعم الموليٰ ونعم النصير صلي الله تعالٰي علي خير خلقه محمد.